اهلا بكم مشاهدينا الكرام ومرحبا بكم في عدد جديد من برنامج جربها معنا. عددنا اليوم راح يكون مع ناس هوايتهم كل ما يتعلق بالشيء القديم يعني الشيء العتيق. يلا بلا ما نطول عليكم تابعونا. السلام عليكم. اهلا احمد خويا. اهلا لاباس بخير وصلاكم الحمد لله. مرحبا بكم احمد. جينا لكم زياره باش اليوم يعني تجربه تاع اليوم هي حبينا نتعرفوا على الناس يعني الهوايه تاعها حاجه عتيقه يعني حاجه تولي للزمان. فوالا فواياج دون طون. فوالا ماذا بينا اما كما قال احمد نسافروا عبر الزمن. فوالا السلام عليكم. احمد ميمون je suis le responsable de cet endroit. Alors هنا سي l'endroit où obligé tu fais un voyage dans le temps hein. ماذا بينا. Voilà donc ça c'est le garage avec قول لي احمد قبل ما نجي قلت لي بلي كاين ان جروب ان شاء الله. اه رانا سنا في جماعه تاع لي باسيوني لي بروبريتير دو فيي فواتور. داكور نورمالمون يدفري با تاردي دونك داكور ماذا يعني لو طون لي لحقوا ماذا بينا يعني نفيزيتيو شويه. يلا يلا la passion elle vient c'est une passion d'une manière très sournoise بالعقل. On commence par s'intéresser de loin on rencontre des vieilles voitures ما كاينش واحد ما يدورش ما كاينش واحد اللي ما تعجبوش et puis il y en a qui بالعقل avec l'occasion ils se retrouvent dedans peut-être بابا عنده وحده جدو عنده وحده peut-être qu'ils يبداو avec des petites voitures avec des R4, ils bidaou avec des voitures de premier budget, etc. On va dire on met douda, on va blaqal en fonction de la passion. Ben, sur le واحد يبدأ une collection. واحد يبدأ une collection à partir de 2-3 objets mais la belouche. On va dire بدأ. Mohamed, حاجة الأولى اللي نبدأ بها. يعني الحاجة اللي تعرفنا بها. Ah oh ben ça c'est une Simca Châtelaine 1957. يعني 1957 هكذا. 57 exactement. هذه voilà donc on l'a récupéré واحد المضرب et voilà donc son objectif c'est de lui rendre un aspect plus original يعني original كل شيء original les sièges الداخل moteur. Donc pour l'instant, elle est dans son jus. قبل ما تروح للنيتواياج جا ريستوراسيون موتور لا تولري يعني هذو لا اكسسوار لا ريستوراسيون اي تو ماذا بيا شغل نقعدوا لهم وتفاهمنا فيهم. اه ما قول لي ابار يعني ابار السياره هذه ماشي نشوف غير السيارات. لا كاين اوسي لي دي فيي واسمهم دي فيي دي فيي موتور. هاد لا موتور هذه ثاني قديمه ياك. هذه قديمه مي على ايتي كيما يقولوا غلوكي على غلوكي. واش من عام هذه احمد؟ هذه 1975 سيتي ان بي ام دبليو ار 80 هذو كانوا تاع لا بوليس تاع زمان اي بوي اون لور ا دوني ان جو ان بو بلو نوف اي ان جو ان بو بلو نوف شوي افيك ان لوك كافي ريسور اي فوالا. Donc on a aussi cette année, c'est une Simca P60 1960. Une carcasse complètement pourrie. On va la tôlerie, le moteur, l'intérieur. يعني احمد كي تقول لي جبناها وعاودنا لها لي بياس يعني لعبك الحاجه اللي شغل توتير أيوة. الفضول تاعي اسكو لي بياس هذوما ما عندكمش بروبليم معاهم؟ كان مشكله كبيره في واسمو بور لي بياس دوريجين فيكو طونوبيل تولي ل 50 سنه اللور ولا 60 سنه اللور. لو بروبليم دروك سي افيك لي بياس دوريجين سي لا غارتي ومن ذاك كاين بداو يديروا شويه بزنس معاهم بلا دوك حاجه اللي تسوى 10 يبيعوها 100 اتسيتيرا اتسيتيرا. يعني بالنسبه لهذه السيارات يعني كاين ناس شغل تلقى فيها هذاك الشغف الداخل يعني بالك يشوفها ينباهر ولا بالك يحب يقول لك انا هذه الفن هذايا شغل كيما الجروب تاعكم فوالا. ايه دونك ايه كاين يا انكور دي جون باسوني اوجوردي نعرف بزاف الناس اللي يعيطوا لي يحوسوا يفول يحبوا يشروا لو فيي فواتور بصح لور بروبليم سك ما يعرفوش
ميسيك ما يعرفوش لا ميكانيك ما يعرفوش هذا الدومين هذا باسكو لي تري كومبليكي باسكو ان لي با اورغانيزي ماشي كيما كي تشوف في الخارج ولا لي زيميسيون ولا واحد خصاتو بياسا نيمبورت كالاني نيمبورت كالموديل يروح الانترنت يصيبها ويجيبها يصيبها جبريه صعيب باش تشوفها كيما نشوف هذا ثاني راه يولي با هذه ثاني اون اورست اورست في dans le dans le même dans هذا عباره عن واش هذه بومبا ايسونس 1920 pompe d'essence pompe à essence tazman hadiya elle a été restaurée un peu relookée pour l'akhor et c'est devenu pièce de collection tibah chouya le garage pour rester un peu dans l'ambiance t'as les années mais je vais te dire Ahmed Allah yibarek ana abak chou bqani ndir rouh riah nsna le groupe tahak hada youssel و ما تعرفوا عليهم و تعرفوا على الناس اللي الشغف تاعهم السيارات العتيقه ولا الفن القديم يعني ساتون بيان عندي واحد الحاجه نكملها لوغ اتونغرام جايين هيا اوكي هيا صح السلام عليكم اهلا مرحبا سيدي بولو سي عاشور اهلا اهلا منير صحيتو مرحبا بكم تفضلوا نوبليي با لي ديستانسياسيون ها ما تقدر تعرفنا بليكيب هذه رانا فوالا اوني افيك ليكيب دو دراريا ميتينغ مع حبيبنا لو نيميرو 1 راني شفت ديفيرونتاج الله يبارك كاين اللي كبير كاين اللي صغير كاين Il n'y a pas d'âge. De 7 à 77 ans. Voilà. De 7 à 77 ans. Vous l'avez là où ils nous paient. C'est encore mieux. Pour une seule chose. Ah oui, oui. On est là pour une seule, la même passion. On va discuter voitures, les problèmes, les solutions, les programmes, les projets. Ou soit là. Il y a c'est permis. Il n'y a pas d'endroit pour. Bon, Ahmed, la chose que je voulais te dire, c'est que Madame Raïd, Allah yibarek lik, elle est venue ici. Elle a dit qu'elle était une journée, tu sais, la voiture de leur, les gens qui vont voir eux et eux dans l'autre. Il faut. Yani معليش قصروا معاهم شويه ومن بعد رام هنا رام معاكم رام ليكم. هاد لي فواتور هادوما الطوموبيلات هادوما سي ان باتريمون كوميم يعني لو كان نحوسوا على ليستوار تاع الجزائر نلقاو بلي هاد الطوموبيلات شاركوا في الحروب شاركوا في المظاهرات اللي صارت في بلادنا تما عندها كيما نقولوا ان باساج ديستوار هاد لي فيكول في بلادها كنت عندي نوتر فواتير قلت نبروفيتيو مادام رامي قصروا بيناتهم روح نشوفوا السيارتي فوالا حمدان سمح لي كلامك هو الكبير كيكون عندك ان فيكول عنده اسي دي سباس لهنا تما عندها لو تيك دو فرديسمون ديالها هذه هي عمي عاشر مرحبا بكم دونك نكشفوا لكم لا فواتور qu'on est en train de bichonner. Allez. Voilà. Ah, il faut faire très attention. Ah, yes. Barak fik. Où est-ce que tu as Bon, 403. C'est un Peugeot 403. L'année est à 63. Elle a été retapée de bout en bout. On a fait des révisions. On a le disque plateau en brillage. Je pense que dans deux jours, elle sera prête pour aller visiter les rues d'Alger. Elle est déjà là. Quel souvenir a des souvenirs qui sont venus à la maison de nos amis les Mimoun. C'était un vendredi, je suis venu في دوش مراد يافي اون فرونسيز مرا جايه من فرنسا قاعد تدور على الطوموبيل شتها رحت ليها
Je me suis présenté, le propriétaire de la voiture. Monsieur, elle a commencé à pleurer. Ça me rappelle la voiture de mon père. Et à chaque fois, là où on s'arrête, les gens viennent prendre des photos. Il y a Sierra Terichia. تفكر كل واحد واش تفكروا واحد تفكروا في عمه واحد في كيما انا تفكرني في عمومي الله يرحمهم واحد تفكروا في جده دونك سي اون فواطور اونسيان من داخل الله يبارك يبارك فيك يبارك فيك اون ايساي دو نقدروا نطلعوا نشوفوا بيان سور تفضلوا اون ايساي دو لا بريزيرفي دون ليتا دون سون جو يا ريان اون ا ريان راجوتي كوم اوبسيون ولا حطيناها دون سون جو سادير كوم ايل ايتي كريي بار لو كونستركتور Bon, mais un chat. On a de l'air. Oui, Oustad. Bon, on dirait qu'en 1950 ou là. 63, voilà. Allah يبارك. هنا واش معاود فيها ماشي معاود فيها ماشي. اللي معاودين فيها دونك دي بياس كون رامن دو فرانس. Et c'est des pièces d'origine parce que Mahbinas كاين بزاف les gens qui ont modifié j'allais dire ils ont mis des pièces qui ne qui ne fait pas moderne, moderne. Ils ont modernisé, voilà, c'était le terme. Donc, comme je l'ai dit, on a gardé dans son jus, avec tel que le constructeur d'Ara. On n'est pas là pour la moderniser, pour lui mettre une caméra de recul ou une climatisation. Et voilà, mes achats. Merci beaucoup. Je vous remercie pour la tâche. Merci beaucoup. Je vous remercie pour la tâche. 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 حبينا ان شاء الله كي يكبروا ولادنا يلقاو 403 انا جبري بيان لا ليسي ا ما في غدوه تسوقها و كيلي اون جينيراسيون كي بروفيت دو سي فيي فواتور عندك ميساج حبيت توصل لهم يا شاب وي جمري بيان جو مادريس ا اوز اوتوريتي ان شاء الله يا منير شباح لو بريزيدون د لاسوسياسيون دراليا ميتينكار il est en train de tout faire pour créer une association ان شاء الله il aura honor à l'agrément ان شاء الله Et secondo, l'État doit nous faciliter la tâche dans l'importation des pièces de rechange des quatre coins de la planète. Inch'Allah, c'est qu'il y ait des garages professionnels. C'est-à-dire, au lieu de prendre la voiture chez un mécanicien, après, tu vas mettre un tolier, ou un électricien. Voilà, j'aimerais bien que ces mécaniciens, les professionnels, qu'ils se réunissent, qu'ils s'organisent. Et créer ce monde. Et je suis sûr qu'il y a une forte demande. Inch'Allah, même si nous avons dit que nous avons Khalid. Inch'Allah. Mais il y a des choses qui sont là. Il y a des choses qui sont là. Il y a un circuit pour les voitures classiques qui sont là. Inch'Allah. Je vais vous dire que vous avez un direct sur le terrain. On va faire un sondage. D'accord. Merci. Barakallahu fikoum. Mes amis, il y a un peu de djoula sghira. Une bonne chose. Histoire de faire respirer les vieilles. Ça serait bien. إلى هنا مشاهدينا الكرام وصلنا إلى نهاية العدد تاعنا اليوم نتمنى أن تكونوا استفدتوا معنا وتعرفتوا على الناس اللي عشقهم
يعود إلى الزمن الجميل أو الماضي. يلا بلا ما نطول عليكم نخليكم تبعوا الختام تاعنا. هاي قلع محمد. Yeah.